محکمہ فشریز پسنی ءِ 170 ملازمین یعنی نزیک بازیں مردم وتی ڈیوٹی ءَ چہ غیر حاضر آں۔ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ سیکرٹری فشریز زوت کاروائی بکن۔ محکمہ فشریز پسنی ءِ 170 ملازمین یعنی نزیک بازیں مردم وتی ڈیوٹی ءَ چہ غیر حاضر آں۔ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ سیکرٹری فشریز زوت کاروائی بکن۔ 170 ملازمین آں، بڑائی تعداد ءَ غیر حاضر آں، اے کایاں، اچھا، غیر حاضر آں، اشاں تنخواہ چیا رسگا ایں، چیا موجود نہ آں؟ 170 ہمے واسطہ دارگ بیتگ ایں کہ ماہیگیرانی واسطہ کار کناں، ساحل ءِ تحفظ ءِ واسطہ کار کناں۔ آ چیا ادا موجود نہ ایں، افسران ادا چے کنگا ایں، وزارت فشریز چے کنگا ایں، سیکرٹری فشریز چے کنگا ایں، اشی سرا انشاءاللہ ما بالکل کمیٹی ءَ بھی اجلاس کناں، ما اسمبلی ءَ بھی گپ کناں، ما حکومت ءَ تک گپ ءَ پجاریناں انشاءاللہ۔ ایم ڈی بھی ہمیش ایں، ایم ڈی پورے سال ءَ، گوستگیں پورے سال ءَ 15 روچ ءَ بھی آئی حاضری نہ داتا، کوئٹہ ءَ نشتا۔